مینڈر میں تو، یو این او کی رپورٹ ہے کہ مینڈر میں غریب ہے ہی کوئی نہیں۔ او بھائی، غریبی تکنی جھوٹیاں نکا جاؤ نا، چنڈیال جاؤ نا یارا، چچی بٹی جاؤ۔ تے غریبی تکسو مینڈر جتھے میں تے ہمیشہ رہنے آں تو۔ غریبی اتھے تکسو جتھے میں تے ببلو رہنے آں۔ غریبی اتھے تکسو جتھے میں تے ستیش رہنے آں۔ غریبی ماڑے گھر تکسو آڑی جتھے میں ادھروں وی پانی ہے، ادھروں وی پانی ہے، او غریبی تکنی تے اچیاں پہاڑیاں پر چڑھو، تساں پتہ لگا۔ سر، تساں لاسٹ وی آخیا سا کہ تساں کی جڑا آ بڑے نواباں نے وچ گنیا جانا ہے، بڑے راجیاں مہاراجیاں گنیا جانا ہے۔ تے جڑے جنہاں نے ناں تساں گنتے، عینکاں لائی، چٹیاں قمیضاں لائی، فٹ ٹپ ٹاپ بہی تے ہو کے کرسو تے او ایس ٹی وی منگنے نے ٹائم لوکاں آخیا بھائی راجے مہاراجے نے۔ بیچارے غریباں نی تاں کوئی گل نہیں نہ کرنا، جڑے تساں ناں گنتے، جھوٹے ناکا ہویا، سنجوٹ ہویا یا دوا تریا، اتھے نے لوکاں کی کوئی نہیں نہ تکنا۔ کیونکہ گل بات کرنے واسطے جڑا وی اچھنا، او عینکاں لائی، چٹی قمیض لائی اچھنا، او لوک آخنے اس نے پہاڑی اے، میں سورے فراڈ کرنے لگے ہوئے۔ اصل وچ اے ہے کہ تس میڈیا والے کسے پاسے کنے جین دینے۔ جے کپڑے تھوڑے پرانے لائی اچھو تے تس مگر ہوئی جانے ہو جی، باقی لیڈر چٹے لائی آئے سن، تس کیاں انہاں کپڑے چ؟ جے تھوڑا جا کوئی ماحول بنائی اچھو، پھر بھی تساں کہنا ہوندے نے۔ لیکن میں تساں یہ گل دسنا آں کہ خدا پاک نی قسم، میں کیمرے نے سامنے دسنا آں، ماڑے ہتھاں نی حالات تکی نو، اس بڑے کشتکار لوک آں، بڑی محنت والے لوک آں۔ اساں محنت کری زندگی وقت پاس کیتا، اساں پتہ ہے محنت کیا چیز ہے۔ میں تساں ایک چیز ضرور دساں کہ جے تساں غریبی نی گل کرنی تے پھر غریبی تکنی تے انہاں علاقے نے جنہاں نے میں ناں ہی دے، انہاں وچ 10 دناں بعد، 10 دناں بعد ایک دھرنا مارنا سی مینڈر چوکا چ۔ اٹھساں اسے دن جس دن بی جی تھی مینڈر روڈ بنسی۔ اے وعدہ ہے ساڑے نال یارا، اے وعدہ ہے ساڑے نال۔ مینڈر نا کوئی لیڈر نہ بہ، اے بیسی، مری بھی گیا تاں بھی کوئی گل نہیں۔ بی جی تھی مینڈر روڈ نی اے حالات ہے کہ اس منہ منگنے آں موت، یا اللہ اساں کی موت دے۔ تے سر، ایک کم کیاں نہ کرنے، تس سارے لیڈر ایک دوے نال گھلنے گھلو، کٹھے ہوو، ایک جگہ میٹنگ کرو اور اس کے بعد کوئی پروٹیسٹ کری چھوڑو۔ اساں نے مینڈر نے لیڈر نے بھی لوگ تکن کے اے بھی کوئی پروٹیسٹ کرنے۔ ساری زندگی خالی ریکویسٹاں، خالی اے چیزاں کرنے رہے ہو، لیکن کدے اپنے حق واسطے سڑکاں اپر کسے لیڈر ہی تکے مینڈر نہیں، تساں یہ رجوری نہیں یا اس نے پونچھ نا کوئی لیڈر کہ اساں نی روڈ نہیں ہے سر، اس پروٹیسٹ کری گنا، اساں نا ہاسپٹل وچ جڑی ہے فیسلٹی نہیں ہے، اس پروٹیسٹ کری گنا، اساں نے سرنکوٹ نے اندر کتنا ہو گیا، حالانکہ فلڈ آیا، لوکاں نے اتنا نقصان آیا، لیکن لیڈر کسے پروٹیسٹ نہیں کیتا۔ میڈیا نے سامنے آنی کیمرے نے اپنی لیڈری ضرور چمکائی اس نے، لیکن پروٹیسٹ نہیں کیتا۔ کیا تس می یہ گل دسو، یہ چیز ہوئی سکنی ہے کہ سارے لیڈر جڑے رجوری پونچھ نے، پارٹی کسے نے بھی میں اپنی عوام واسطے اتھا پروٹیسٹ کری؟ ایک منٹ نی گل تے بی جی نہیں کیتی۔ آہا، کیا جناب، میں رب نی قسم، ماڑا دل گل آنا کہ می تس اگر 4 گھنٹے کھلائی رکھو نا دھپے تے میں آنا، میں 4 گھنٹے کھلتا رہوں، ماڑا دل صاف ہوئی گیا۔ بی جی تھی مینڈر، تس ادھمپور جموں تھی کوئی ایک کھوتا گدھا خریدی جاؤ جی، ادھروں کھڑو اسی گڈی اپر، ادھروں کیاں اتنا دور جائی نہیں سکنے پیدل، ادھروں اسی جاؤ گڈی اپر، جائی تے اسی بی جی چوکے لوائی چھوڑو۔ بی جی چوکے چ اسی نہیں جاؤ کدے تھوڑی سنگالا چوکے تھوڑی، مینڈر نہ کھڑیا توڑ، مینڈر تک مری جاسی۔ سنگالا چوکا چوں موڑی نہیں اچھو، اس کدے بی جی، بی جی تھی پھر گڈی پر لدی جموں نہیں اچھو۔ 6 مہینے اگر ویٹرنری نے ڈاکٹر اسی نال علاج نہ کرنے رہن، جو تس گل آکھسو منی جاساں۔ جس روڈا وچ ماڑیاں بچیاں سکول جانیاں پڑھنیاں، ماڑے بچے پڑھنے، ماڑے وہ ملازم جڑے جموں ڈیوٹیاں کشمیر کی اگر ہم بات کریں تو آج بڑی خوشی کے ساتھ لوگ دیوالی کو منا رہے ہیں۔ کافی لوگ جو ہیں وہ دیوالی، آج صبح سے ہی دیوالی کے اس تہوار کو مناتے ہوئے سڑکوں کی اگر ہم بات کریں، سڑکوں پر کافی جو ہے رونق ہمیں دیکھنے کو ملی۔ لیکن اسی کے ساتھ اگر بات کریں ہم خطہ پیر پنجال کی، تو خطہ پیر پنجال میں کافی وقت پہلے سے ہی ایک بوال مچا ہوا تھا پہاڑی اور گجر کے بیچ میں ایس ٹی کو لے کر، لیکن وہ کہیں نہ کہیں تھمتا ہوا نظر ضرور آ رہا ہے۔ لیکن آج بھی سوشل میڈیا کے اوپر ہر کسی کو گالیاں دی جا رہی ہیں، اس طرح سے ایک دوسرے کو ٹریٹ کیا جا رہا ہے، ایک دوسرے کی چھوٹی چھوٹی کلپس اٹھا کر وائرل کی جاتی ہیں، جیسے کہیں پرانی دشمنی نکالی جا رہی ہے۔ اور اسی کے ساتھ اگر ہم بات کریں رجوری پونچھ کے نئے لیڈروں کی، تو لیڈروں کے اوپر کوئی بات بھی نہیں کر سکتا۔ آج کے لیڈروں کی میں بات کر رہا ہوں، ان کے اوپر کوئی بات نہیں کر سکتا، کیونکہ ان کے لیے اگر کوئی بات کی جائے، اس کے کسی کام کو اگر یہاں سے کوئی بات اگر اپنی رکھتا ہے اس کے خلاف، تو اس کے اوپر ایف آئی آر، اس کے اوپر اپلیکیشن پولیس اسٹیشن میں دی جاتی ہے، ایف آئی آر کروائی جاتی ہے۔ آخر کس طرح کے نئے لیڈر جو ہیں وہ خطہ پیر پنجال میں جنم لے رہے ہیں۔ آج فرید میر جی ہمارے ساتھ ہیں، ان سے بات چیت کرنے کی کوشش کریں گے اور بات ہم آج پہاڑی میں ہی کریں گے کیونکہ یہ پہاڑی طبقہ سے آتے ہیں۔ فرید جی۔ لوکاں کی کیا ہن تساں اندروں باہر کڈسو، پہلے پہاڑی اور گجراں نے وچ ٹکراؤ جڑا ہے، او اتنا زور و شور نال کروایا ایس ٹی نے چکراں وچ۔ ہن لوک گل وی نہیں کری سکنے، لوک اپنی گل وی نہ رکھن۔ ہن تساں انہاں اپر ایف آئی آر کرواسو، اندروں لوک باہر وی نکلنے جو نہیں رہے۔ نویں نویں لیڈر اس طریقے نے جنم گھننے، اس چیز اپر کس طرح تکنے اور کیا آکھنا چاہسو؟ قادری صاحب، سب تو پہلے تو ساڑے چینل نا شکریہ ادا کرنے کہ تس ہر ویلے ٹائم اساں دینے ہو اور اتنا اساں لائق سمجھنے ہو کہ اس جتنے بھی جموں کشمیر نے ساڑے لوک ہن، انہاں توڑی اپنیاں گلاں جڑیاں پہنچاں۔ خاص کر جموں کشمیر گورنمنٹ یا ہندوستان گورنمنٹ تک کوئی اساں اگر گل پہنچانی پے تو ساڑے چینل نے تھرو اس پہنچانے آں۔ جی۔ سب سے پہلے میں تساڑا بھی شکریہ ادا کرنا ہے اور نال ہی ہے جتنے ہندوستان نے لوگ اس ماڑی آواز ہی سنسن، انہاں سارے ہی ماڑی طرف دیپاوالی مبارک۔ بڑا خوشی نا تہوار ہے جناب۔ اج تس تکو جموں وچ سجے نے گھر، لوکاں نیاں دکاناں لڑیاں لگیاں نیاں۔ لیکن لوک خوشیاں منانے لگے نے، لیکن جڑے تساں نے لیڈر ہیں نا، خاص طور اپر لوکاں اپر کدے کسے اپر ایف آئی آر جناب، الا کسے اپر اپلیکیشن، کیا لیڈر نے خلاف کوئی گل نہیں کری سکنا؟ حالانکہ پردھان منتری نے خلاف بھی لوکاں گل کیتی، جنہیں نہیں کم پسند آیا، کسے نا کوئی گل نہیں پسند اچھنی، لیڈر نے خلاف لوک گل کرنے، لیکن اس اپر کیا ہن ایف آئی آر لواسو، اسی اندروں ہی نہ باہر نکلن دینے، اس نے منہ چوں آواز بھی نہ کڈا، کوئی عام بندہ ایک آواز بھی نہیں کڈی سکنا۔ اصل وچ یہ ہے کہ لوک گل نہیں کری سکن لگے۔ قادری صاحب، یہ ہویا انہاں پچھلے دواں چواں دناں چ یہ ہویا کہ وچ او ماڑی بھین کدرے کوئی رپورٹ اساں سنیا پونچھ تھانے درج ہوئی، تھوڑا می بھی دکھ ہویا سن دے کہ یار خدا نا واسطہ تساں لیڈر بننا تے رفیق خان بنو، لیڈر بننا تے چوہدری اسلم صاحب بنو، لیڈر بننا تے اکرم صاحب بنو، اس طرح نی لیڈری کرو جس وچ مزہ بھی اچھا ہے۔ لیڈر بننا تے رشید قریشی بنو، لیڈر بننا اشفاق چوہدری بنو، جنہیں لوک منہ ور اندر بئی۔ میں تساں دساں کہ رشید قریشی صاحب ہائی کورٹ نے وکیل بھی ہیں، لیکن تس یقین منو قادری صاحب کہ اس کئی واری انہاں بھلی جانے آں، انہیں بڑا کچھ آکھ چھوڑنے آں، بڑے قد نا آدمی ہے، لیکن کدے اساں اگوں ککھ نہیں۔ سردار مرتضیٰ احمد خان صاحب جڑے فارمر ایم ایل سی ہیں، انہاں نال کئی واری میں بھلی بھی گیا، لیکن کدے اس قسم نا کوئی الفاظ نہیں۔ وہ لیڈری ہوئی۔ یہ کہڑی لیڈری ہے جی؟ انہاں واسطے، میڈم جی واسطے کوئی دو دن پہلے ایک سوشل میڈیا پر تساں تکیا کہ بہت بڑا ایک ویڈیو وائرل ہویا، اساں کوئی گل کیتی؟ اج بھی نہ کرنے۔ نہیں، اس گلا واسطے میں بھی جاننا چاہنا ہے کہ لیڈر چاہے تو جائی کسے نی کرسی اپر بھی بہی جائے، لیکن ایک عام بندہ جڑا ہے ایک لیڈر نے اپوز بھی نہیں کری سکنا۔ ظاہر بات ہے، تساں وی کئیاں لیڈراں نے کم جڑے نہیں پسند اچھنے ہوسن۔ اس طریقے عوام کی وی لیڈر نی جڑے کم ہیں یا اس نی گل ہے یا اس نا جڑا نظریہ ہے، وہ نہیں پسند اچھنا، اس نظریے اپر وہ اپنا گل رکھنا چاہنا ہے، اگر سوشل میڈیا رکھا ہے یا لوکاں نے سامنے رکھا ہے، تو کیا وہ گناہ ہوئی جانا؟ اس وچ یہ ہے نا کہ جڑی تساں آخیا کہ کرسی پر جائی تے بہی جانا، یہ تاں تس منی تے چلو کہ یہ طاقتور آدمی نا کم ہے نا جی۔ سر، طاقتور ہیں لیڈر، تئیاں جائی تے کسے منہ گل بھی نہیں کڈن دینے۔ یہ طاقتور ہے۔ تساں اس تھی پہلے سنیا کدے ڈاکٹر فاروق عبداللہ صاحب رہے، شیخ عبداللہ صاحب رہے، مفتی محمد سعید صاحب رہے، محبوبہ میڈم جی رہی، جموں کشمیر غلام نبی آزاد صاحب رہے، تساں کدے تکیا کہ وہ کسے جگہ بھی گئے تے انہاں جائی تے کسے نارمل بھی اگر کسے جگہ پجے تے انہاں واسطے کرسی الگ لگی نہیں ہوئی؟ کدے اس افسر نی جڑی کرسی ہونی، وہ اس نی انڈیویجول کرسی ہونی، وہ افسر جانا اس نی جگہ دوا افسر ٹرانسفر ہونا، اس نی وہ کرسی ہونی۔ تو وہ جائی تے بہی ہے اتھے تے وہ طاقتور ہے۔ مطلب دیکھو نا، وہ اساں کی شہیداں دی چوڑے بنان، اس تاں وی آمین یا اللہ۔ وہ اساں کی ماؤ بھینوں نیاں گالیاں کڈن، اس تاں وی آمین اللہ۔ اس تے بعد وہ واجد بشیر خان نی ہتھ نی ایک کلپ جڑی ہے سچی چائی تے راجستھان تک پہنچان، آمین یا اللہ۔ تے وہ بچہ اگر کوئی چار گلاں آکھی آ، آکھیاں بھی اس حق نیاں، تے اس پر جائی پولیس اسٹیشن رپورٹ درج کرانی، یہ میں کوئی مناسب نہ سمجھنا۔ تس رسپانسبل پرسن ہو، باقی بھی جتنے اساں نے لیڈر ہیں، یہ اس سربراہی کرسن ہمیشہ، اتھا واسطے کوئی نویں نہیں اچھے لگے، یہ ہی سربراہی کرسن۔ لیکن مسئلہ جاننے نا یہ ہے، کیا یہ چیزاں تھمی نہیں سکنیاں؟ اگر لیڈر چاہن تے تھمی جانیاں، لیکن لیڈر ہی اگر اس طریقے دیاں چیزاں کرسن تو او جڑی چیز چاہنے آں رجوری پونچھ چوں، اے جڑی اساں نے اندر ایک ایک پہاڑی گجر نا او معاملہ بنتا نا سا، اے دور ہونے نے چکراں اچ سن لوک کہ اے ٹھیک ہے، اے دور ہوئے، اس تی بغیر اس تاکہ اپنی جڑی ہے بہتری اپر نکلاں، اس اپنا ایک اچھی اتھے ڈیولپمنٹ ہوئے، ساریاں چیزاں۔ لیکن اس نے باوجود او چیزاں بھلی تے انہاں چیزاں نے چکراں اچ لوکاں کی بانے لگے نے۔ شاید اپنا ووٹ بینک بنانے نے، شاید کیا کرنا چاہنے، اس چیز نا کوئی نالج نہیں۔ لیکن کیا ایک رسپانسبل پرسن ہوئی اس چیز اپر، خاص طور پر اگر میں تساں کولوں جاننا چاہساں، کیا اس اپر کوئی کارروائی نہیں ہوئی سکنی کہ اگر کوئی لیڈر اپر کوئی اپنی گل رکھنا ہے تو اس اپر جیہڑا کچھ ہوئی جانا ہے، ایف آئی آر ہوئی جانی ہے، اپلیکیشن لگی جانی ہے، اس نے گھر نے جیہڑے تھریٹ لبنے یا جس طریقے نال بھی اس نے نہ کرنا، کیونکہ پاور اچ ہے۔ اگر اسے طریقے نال لیڈر اپر کوئی ایف آئی آر کروائے تو پھر کیا بنسی؟ جیڑی تساں لیڈر نی گل کیتی نا، اس جیڑے تھلے آلے لوک آں نا، جیڑے انہیں توائی بانے آں تے بولنے آں تے اے تے او تے اے سارا جنگل چائی تے دھری چھوڑساں تے اے پہاڑ چائی تے دھری چھوڑساں تے او فلانے تو میں ماری چھوڑساں تے اس لیڈر ہے نا جی۔ لیڈر اگر تکنے اے تے او غلام علی تکو، چوہدری صاحب جنہیں ممبر پارلیمنٹ بنایا نے، اسی آخنے اے لیڈر۔ جنے کدے کسے میڈیا بھی کوئی بیان نہیں دتا، لیکن پارٹی کم تک نہیں رہی۔ تے گھر آئندہ مینڈیٹ دتا، اسی ممبر پارلیمنٹ بنائی تے سنسد ہی پیش کیتا جائے۔ او ہے لیڈری۔ دوآ نمبر، لیڈری تک نہیں تے پھر میں اتھا کوئی میڈیا نے سامنے کوئی انہاں نی زیادہ بڑی تعریف نہ کرنا، لیکن میں انہاں نی کوئی شکل نی تعریف نہیں، انہاں نے کوئی زمین نی تعریف نہیں، انہاں نے کوئی پیسے نی تعریف نہیں، میں انہاں نے کم نی ایک ضرور تعریف کرساں کہ اگر پھر لیڈری تک نہیں تو پھر رویندر رانا ہی لیڈری تکو، جڑا کولیشن وچ ایم ایل اے جناب قادری صاحب، بی جے پی اور پی ڈی پی نی سرکار، بندہ اس ویلے ایم ایل اے اور این آر ایچ ایم پر جلے لاٹھی چلی، اس اندروں سیکرٹریٹ چوں باہر دوڑے ہاں۔ او خدا پاک نی قسم، میں او وقت ہوئی آ، میں تکیا منسٹر نے دفتری اندر بڑی آ۔ ہلاؤ پائی، ایک ظلم مچایا نا یہ۔ کیاں میرے لوکاں کی مارنے ہو؟ ماسا ماسا بچیاں کوئی، لوکاں دیاں بچیاں گھروں آئیاں سٹرائیک کرنے تے انہیں کیاں؟ مطلب کولیشن نے اندر رہی، پارٹی نی سرکار ہوئے اور بندہ اس نا ایم ایل اے اتنا بولنا ہوئے، اس بندے کی اپریشیٹ کرنا چاہیے۔ دوآ نمبر جناب، جتھے تکو اتھے تساں تکیا ہوسی، تساں کوئی ہور لیڈر تکیا کدے کوئی جی ڈیلی ویجراں نے بچ بہی تے کوئی گل کرنا؟ ایل جی نے دفتر بھی جانا، ایل جی صاحب کولوں جی گزارشاں کرنا کہ جناب انہاں لوکاں واسطے کچھ کرو۔ او لیڈر ہی ہے۔ میں رویندر رانا صاحب بھی تہاڈے چینل نے مادھیم تھرو یہ گل آخنا چاہنا کہ جناب تہاڈا پونچھ رجوری چ ایک ٹور ہویا جس وچ سارے لوکاں ساڑی تہہ دل نال قدر کیتی اور بڑی یہ مطلب دلی طور پر تساں چاہنے لوگ، اور اس قسم نے جڑا تساں نا باقی معاملہ آیا کم کرنے والا، انہیں ضرور یہ گل آخو کہ ایک تے جڑی یہ تساں آخیا نا قادری صاحب، یہ چاہیے زبردستی کسے کرسی پر بہی جانا، ہن مارے گئے وہ ملازم سرنکوٹا نے۔ میں تساں یہ گل دساں، میں نہیں پتا سرنکوٹ پی ایم او کون ہے، لیکن خدا کی قسم آپ کو ایک ایمان سے بات کہنا چاہتا ہوں اور بڑے دم سے یہ بات کہنا چاہتا ہوں کہ پی ایم او ہے نا مینڈے والا ڈاکٹر سائیں پرویز خان، تے کرسی اس نی نہیں کوئی بہی سکنا، نہ وہ بہن دینا کسے۔ مئو نا پتر طاقتور آدمی ہے۔ ڈسٹرکٹ پونچھ نی جڑی میڈم سی ایم او ہے، میں انہیں بھی گزارش کرنا ہے، بہت ہی اچھے کم کرنے ہو۔ سر، یہ کیا لگنا، یہ چنگا کم کیتا جڑا جی پی ایم او نی کرسی اوپر بہی ہے، اس نے باوجود اگر گل کراں، مینڈر نا انہاں نا دورہ رہیا، پونچھ نا دورہ رہیا، تس بھی جانے ہو، سارے لیڈراں نی گل کرنا، میں ایک میڈم ہوراں نی کوئی گل نہ کرنا چاہنا، نہ میں کسے ایک سی ٹارگٹ کرنا، میں سارے لیڈراں نی گل کرنا ہے۔ مینڈر تھی بی جی تھی مینڈر جاسن، لیکن اس بی جی روڈ نی گل نہیں کر لے۔ سرنکوٹ جاسن، سرنکوٹ نی ڈیولپمنٹ نی گل نہیں کر لے کہ اس بازار وچ حال نی گل ہے جڑی ہے، اتھا فلڈ آیا، لوکاں نے کتنے نقصان ہوئی ہے، اس اوپر کسے گل نہیں کیتی، کوئی بیان نہیں دیتا۔ لیکن اس طریقے دیاں چیزاں جس وچ دوری پیدا کرنے واسطے ہمیشہ اگے لیڈر، ہمیشہ اگے لیڈر۔ کیا یہ جائز ہے؟ یا تس یہ چیز سمجھنے ہو کہ اساں نی ڈیولپمنٹ نی کوئی گل نہیں چکنے؟ اگر ٹھیک ہے، بھاجپا وچ انہاں نی اس لے سرکار ہے، کیا انہاں اوپر یقین سا، امید سی تساں کہ وہ اگر ادھر اپنا دورہ کرن گئے رجوری پونچھ نا، تاں اتھے نی کوئی گل چکسن، اتھے نی کوئی ڈیولپمنٹ نی گل چکسن، یا اس نے باوجود کہ اتھے دوریاں بائی دا واپس آئی جاسن؟ میں تو ساڑے اگے گزارش کرنا کہ میں ہر ایک چینل پر یہ گل آخنا ہے کہ اج بہت بڑا تہوار سا، لیکن پیناما چوک بھی آیا، انہی آواز دے چیف انجینئر دفتر، پی ایچ ای نے دفتر وچ بھی اساں یہ آواز سنی، آیا، آیا، آیا۔ تس می دسو کہ یہ جڑا گجر پہاڑی نے ایشو چایا نا اساں نے، میں پہلے بھی بڑی باری آخیا، اج پھر آخنا آ کہ اسی چھوڑی چھوڑو، آخو ایس پی والے ہی پکیاں کرو، انہاں پی ایچ ای والے ہی پکیاں کرو، تے انہاں نی زبان جڑی ہے اس پر اللہ تعالیٰ ہور طاقت دیسی، ہور گل کرسن۔ بجلی والے ہی پکیاں کرو، صفائی کرمچاری پکے کرو، اللہ انہیں ہور طاقت دیسی، ہور دم دیسی گل کرنے نا۔ انہیں ایک 12 بجے پجنا پینا۔ بی جی تھی مینڈر روڈ واسطے میں لکھ واری ایل جی گورنمنٹ کی ریکویسٹ کیتی، جناب ہیون پچھے اساں سنیا کہ ٹھیکہ ہوئی آ، ٹینڈر وی پئی آ۔ فیر اساں سنیا کہ گریف نے سی او صاحب بٹری ہے، او سی صاحب بٹری ہے۔ او جی فیر اس طرح کم لگسی۔ بی جی تھی مین روڈ نی اے حالات ہے کہ اس منہ منگنے آں موت، یا اللہ اساں کی موت دے۔ تے سر، ایک کم کیاں نہ کرنے، تس سارے لیڈر ایک دوئے نال گھلنے گھلو، کٹھے ہوو، ایک جگہ میٹنگ کرو اور اس کے بعد کوئی پروٹیسٹ کری چھوڑو۔ اساں نے مینڈھر نے لیڈراں وی لوک تکن کہ اے وی کوئی پروٹیسٹ کرنے۔ ساری زندگی خالی ریکویسٹاں، خالی اے چیزاں کرنے رہے ہو، لیکن کدے اپنے حق واسطے سڑکاں اپر کسے لیڈر کی تکیا مینڈھر نے تساں، یا رجوری نے یا اس نے، پونچھ نا کوئی لیڈر کہ اساں نی روڈ نہیں ہے سر، اس پروٹیسٹ کری گھنا، اساں نا ہاسپٹل وچ جیڑی ہے فیسلٹی نہیں ہے، اس پروٹیسٹ کری گھنا، اساں نے سرنکوٹ نے اندر کتنا ہو گیا، حالانکہ فلڈ آیا، لوکاں نے اتنا نقصان آیا، لیکن لیڈر کسے پروٹیسٹ نہیں کیتا۔ میڈیا نے سامنے آنی کیمرے نے اپنی لیڈری ضرور چمکائی اس نے، لیکن پروٹیسٹ نہیں کیتا۔ کیا تس می ایہہ گل دسو، ایہہ چیز ہوئی سکنی ہے کہ سارے لیڈر جیڑے رجوری پونچھ نے، پارٹی کسے نے وی میں اپنی عوام واسطے اتھا پروٹیسٹ کری سکنے؟ جتھا توڑی مینڈھر ہاسپٹل نی گل، میں تساں ایک دسی اوڑاں کہ مینڈھر ہاسپٹل وچ اللہ نے حکمے نال اج دقت کوئی نہیں۔ ڈاکٹر سائیں پرویز خان نے ٹیمے پر۔ سائیں پرویز ہور خالی چٹھی سائن کری چھوڑنے نا، اتھا می دسو نا، فیسلٹی کیا ہے؟ اتھا کوئی مشین لگی نہیں ہاسپٹل وچ؟ اتھوں خالی ریفر ہی کرنے نا جموں، اس تی بغیر ہور کوئی کم ہے؟ سائیں ہوراں کولا صحیح ناں دتا تساں سر، سائیں پرویز جیڑے بی ایم او نا، ناں تساں بالکل صحیح دتا، کیونکہ سگنیچر ضرور کری چھوڑنے۔ فرسٹ ایڈ وی جیڑا ہے اتھا بڑا مشکل نال ہونا ہے۔ ایمان نال ایہہ گل تساں آخ لایا۔ ٹھیک ہے، اس نی جیڑی ہو کے جائے، اس اپر کوئی انگلی نہ چکنے، لیکن اس بیچاری فیسلٹی نہیں نا دتی نی، جیڑا کوئی کم کرے، فیسلٹی نی گل کرے۔ ایمان نال ایہہ گل آخ لایا، ایمان کران نال، خدائے حاضر ناظر رکھی۔ کوئی میں ڈاکٹر پرویز نا نوکر نہ، یا او ماڑا نوکر نہیں، نہ اس دوئے نے گھر کھانے آں، اپنے اپنے گھر کھانے آں۔ لیکن ڈاکٹر پی اے خان جدوں نے بی ایم او آیا نا، مینڈھر ہسپتالہ چ پرچی پر دوائی ساری فری ہونی ہے لوکاں کی۔ سر، میں مننا ہے، لیکن کم سے کم ماڑے آخنے نا میننگ کیا ہے کہ جیڑی فیسلٹی، جیڑیاں مشیناں ہونیاں چاہیے اتھے، او چیزاں نہیں ہیں سر، اج وی نہیں ہیں۔ ایک چیز اس کیتی ہے اپنے بی ایم او ٹائمر کہ مینڈھر نی بلڈنگ جیڑی ہے، اسی اے کلاس بنوائی آ۔ جی۔ رہی ہیں مشیناں۔ جی۔ تے قادری صاحب کوئی 6 مہینے، 7 مہینے، 5 مہینے تھی اندر اندر ایک واری مینڈھر چکر ماریا، مشیناں وی تساں ساریاں لبسن۔ ایک جیڑی تساں گل پتے نی کیتی، اس نا جواب تساں میں دئی چھوڑاں۔ تساں آیا کہ لیڈر سارے نے لیکن پروٹیسٹ کوئی نہیں کرنا۔ اے جیڑے ڈی ڈی سی، وی ڈی سی تے سرپنچ حضرات، اے اگر پروٹیسٹ کر رہے ہیں، تے انہاں شام ویلے جواب دینا پینا نا۔ اے دوئے کندھاں لپنے نا، اس کندھا وی لپنے، اسی وی لپنے، انہاں تے پروٹیسٹ نہیں ہوئی سکیا۔ جواب کسی عوام ہی دینے یا کوئی ہور ہے انہاں اپر بیٹھا ہوا؟ جواب گورنمنٹ ہی دینا پینا، کیاں کہ جلے پورے خلاف بولسن تے شام ویلے اگلے بلائی نہیں ہوتا ہے۔ لیکن اج تساڑے نال ایک وعدہ کرنا آ، ایک دن پہلے وی یہ گل آخی سی، لیکن اجے ٹائم ہے، 20 دن نا ٹائم دتا نا، 20 دناں چ اگر بی جی تھی مینڈھر روڈ نا کم نہ لگا، تے کوئی پنج ست ایک بندے ایسے آئے انشاءاللہ۔ نہیں، سارے لیڈر کیاں نہ کٹھے ہونے سر؟ جیڑے اپنی جان بھی قربان کرساں، مگر اس روڈا لک پواساں، جس طرح اکھنور تھی بایا کوٹ بھلوال جموں۔ فرید میر تو انہاں کی انوائٹ کی نہیں کرنا؟ سارے لیڈر انوائٹ کی نہیں کرنا؟ سارے انوائٹ کری اتھا بٹھاؤ نا نال، سر، تسی پہل کری گنو۔ جیڑے جیڑے بولنے ن، جیڑے ماڑے نال رہنے، مزدور یونین نے پریزیڈنٹ ہیں مجید چوہدری صاحب، اس تی بعد سردار کفیل خان صاحب جیڑے سومو یونین نے پریزیڈنٹ ہیں، دو ایک ریٹائر حوالدار ہیں یا کپتان ہیں، می نہیں پتا، حنیف چوہدری صاحب بڑے بولے بالے نے آدمی ہیں، وہ ماڑے نال بولنے۔ پنج ست جلے اس چوکے بیٹھے ہیں، تو اس لے باقی نے سننے، اس سارے اس نے جی کمال کر رہے ہو۔ لیکن ایک گل میں مینڈھر نے لیڈریں یہ دسی اوڑاں اس واری، یہ بی جی تھی مینڈھر روڈ تساں الیکشن بھی بہت رواسی۔ یہ روڈ تساں اس الیکشن بھی جس طرح بنی جاسی، جس طرح کسے آدمی کی بیماری لگی نہیں ہونی، تو وہ بندے نہیں بہی سکنا۔ تساں لوک ووٹ کوئی نہیں دین لے۔ یہ بی جی تھی مینڈھر روڈ تو سارے اس طرح طوفان بنسی۔ لیکن ماڑا لاسٹ انٹرویو بھی رہیا، اس وچ بھی ماڑا یہ سوال سا کہ انہیں شرم نہیں اچھنی، جلے بھی کوئی اپنا انہاں نا دوست، کوئی اتھوں جموں تھی بڑا لیڈر جانا ہوسی، اتھا کیا دسنے ہوسن کہ اساں کیا کم کیتا سر؟ اتھا تک او جڑا تساں کھوتے والی ہوئی گل دسی، او بھی بیچارے واپس آنی 2 دن ڈاکٹر چیک کروانے ہوسن یا نہیں؟ ایماناً گل تساں اگر میں دساں، تساں پوچھیا کہ مینڈھر نے لیڈریں کوئی شرم نہ اچھنی ہوسی، مینڈھر نے لیڈریں شرم کی رہا ہے؟ جڑا اتھوں جموں چوں بندہ جانا یا سرینگروں جانا نا، اسی بی جی نی پگاں بننے۔ بی جی تھی مکاں نیاں روٹیاں، چکن فرائی، مکھن۔ ہاں، میرے اللہ کدے اپنے بندے ہی نہیں، کسے، کوئی بھکھا ترہیا جائے تے اسی نہیں پوچھنے۔ تے بلوئی توڑی اسی انجا نے تے کوئی سال ایک پہلے ایک افسر بیچارہ ٹرانسفر ہویا، میں بلایا اس تے، میں اسی آخیا، میں کہا، جناب، ہمارے جھوٹے والا ناکے میں پانی نہیں ہے، چنڈیال میں لوگ پانی کے بنا ہیں، بالاکوٹ کے اس پار جو 90 کے لوگ اس پار رہتے ہیں، ان کو پانی کی دقت ہے۔ تے میں ہسی تے آخن لگا ہے، او یار، پتہ نہیں آپ کون سی دنیا میں رہتے ہو، نہ آپ ڈی ڈی سی ہو، نہ بی ڈی سی ہو۔ یہ مینڈر میں تو یو این او کی رپورٹ ہے کہ مینڈر میں غریب ہے ہی کوئی نہیں۔ او بھائی، غریبی تکنی جھوٹے ناکا جاؤ نا، چنڈیال جاؤ نا یارا، چچی بٹی جاؤ۔ تے غریبی تکسو مینڈر جتھے میں تے ہمیشہ رہنے آں تو ہے۔ غریبی اتھے تکسو جتھے میں تے ببلو رہنے آں۔ غریبی اتھے تکسو جتھے میں تے ستیش رہنے آں۔ غریبی ماڑے گھر تکسو آڑی جتھے میں ادھروں بھی پانی ہے، ادھروں بھی پانی ہے، وہ غریبی تکنی تے اچیاں پہاڑیاں پر چڑھو، تساں پتہ لگا۔ سر، تساں لاسٹ بھی آخیا سا کہ تساں کی جڑا آ بڑے نواباں نے وچ گنیا جانا ہے، بڑے او راجیاں مہاراجیاں گنیا جانا ہے۔ تے جڑے جنہاں نے ناں تساں گنتے، عینکاں لائی، چٹیاں قمیضاں لائی، فٹ ٹپ ٹاپ بئی دا ہو کے کرسو تے او ایس ٹی وی منگنے نے ٹائم لوکاں آخیا بھائی راجے مہاراجے۔ بیچارے غریباں نی تاں کوئی گل نہیں نہ کرنا، جڑے تساں ناں گنتے، جھوٹے ناکا ہویا، سنجوٹ ہویا یا دوا تری، اتھے دے لوکاں کی کوئی نہیں نہ تکنا۔ کیاں کہ گل بات کرنے واسطے جڑا وی اچھنا، او عینکاں لائی، چٹی قمیض لائی اچھنا، او لوک آخنے اس نے پہاڑی اے، میں سورے فراڈ کرنے لگے ہوئے۔ اصل وچ یہ ہے کہ تس میڈیا والے کسے پاسے وی نہ جین دینے۔ جے کپڑے تھوڑے پرانے لائی اچھو تے تس مگر ہوئی جانے ہو جی، باقی لیڈر چٹے لائی آئے سن، تس کیاں انہاں کپڑے چ ہو؟ جے تھوڑا جہا کوئی ماحول بنائی اچھو، پھر بھی تساں کہنا ہوندے نے۔ لیکن میں تساں یہ گل دسنا آں کہ خدا پاک نی قسم، میں کیمرے نے سامنے دسنا آں، ماڑے ہتھاں نی حالات تکی نو، اس بڑے کشتکار لوگ ہاں، بڑی محنت والے لوگ ہاں۔ اساں محنت کری زندگی وقت پاس کیتا، اساں پتہ محنت کیا چیز ہے۔ میں تساں ایک چیز ضرور دساں کہ جے تساں غریبی نی گل کرنی تے پھر غریبی تکنی تے انہاں علاقے نے جنہاں نے میں ناں ہی دے، انہاں وی جاؤ تے غریب لوگ رہنے، بڑی کشت۔ اج بھی تس قادری صاحب جھوٹے نکے جاؤ۔ لیکن سر، جتنے بھی چٹیاں قمیضاں والے دوا تریے، انہاں نے بڑے بڑے لیڈر جانے ہوسن، جس طریقے نال تساں نے گل کیتی سی پہلے کہ ایک کھوتا جڑا ہے وہ واپس آنی تے 8 دن ویٹرنری نا ڈاکٹر جڑا ہے اسی علاج کرنا رہنا ہوسی۔ تے فار ایگزامپل جڑے پارٹی نے بڑے لیڈر ہیں، میں ناں نہ گھننا چاہنا کیونکہ پھر ایک ٹارگٹ ہوئی جانا۔ بزرگ بھی ہیں، کچھ جوان بھی ہیں، بڑا اچا رتبہ رکھنے ہیں جناب والا۔ وہ واپس آنی کتنے دن، سچ دسیا کہ تسی پارٹی نے اندر ہو، کتنے دن وہ ڈاکٹر اپنی مالش کروانے ہوسن، باقی تے کوئی ٹیکا شیکا نہ لوانے ہوسن، لیکن مالش ضرور کرانے ہوسن۔ تے انہاں عوام واسطے دسیا کہ اگر وہ اچھا ہے تو 2، 4 دن ٹریٹمنٹ ہویا ہے، انسان اگر اس روڈ وچ نہیں ہے جان جی، میں کسے نہ آخنا، کیاں کہ بچوں کلپ کرنے نی بڑی عادت ہے لوکاں کی۔ نہیں اگر اتھوں جاں بی جی تھی مینڈر تے مینڈروں بی جی اچھا تے 10 ایک دن تے میں وی آئندہ گھر آخنا پینا بھائی ماڑی مالش کرو۔ تے حالے میں کشٹ کرنے والا بندہ ہاں، تے جیہڑے 100 لوک ہن، انہاں واسطے بہت مشکل ہے۔ تے ایک چیز میں ضرور لیڈرشپ جتنی مینڈر نی ہے، انہاں یہ پیغام دیساں تہاڈے چینل نے تھرو کہ جناب، یہ جیہڑا کوئی ڈی ڈی سی، بی ڈی سی وچ ہویا نا، بڑیاں بڑیاں گناں ٹہیاں تے تھلے والے جتی ہے۔ یہ جیہڑے جیتے سن، انہاں پر لوکاں کی بڑا بھروسہ سا۔ انہاں ڈی ڈی سی، بی ڈی سی تے سرپنچاں پر بڑا بھروسہ سا کہ بہت کم کرسن۔ تے کم شم ہوئے کوئی نہیں۔ جیہڑے ہے سن، خدا نی قسم، اس واری بھی ایک بہت بڑا گھپلا ہویا نا، یہ جی مینڈر بھی چیک کرو کہ جس نا جیہڑا ڈی ڈی سی ہے، جے ماڑی پھوپھی نا گھر اتھے ہے تے اتھے پمپ لگا نا، تے 30 قدماں ماڑے مامے نا گھر ہے تے پمپ اتھے بھی لگسی۔ ستاں، 20 گھراں ہی، پنجیاں گھراں ہی چھوڑی تے ڈی ڈی سی صاحب نا انڈیویجول ایک گھر ہے، اس تے پمپ، اتھے پمپ ہے تے اتھے بھی پمپ ہے۔ تے یہ جیہڑا الیکشن آئی سی، تے الیکشن تساں سب بالے جان بن جاسی۔ تے مینڈر وچ ہے نا لیڈر الیکشن جیتنے والے جی، جیہڑے کم کرنے والے لیڈر ہیں، جس طرح تک تسیں کروڑاں وچ کوئی لیڈر باہر نکلیا بغیر رشید قریشی دی، بغیر رشید قریشی دی کوئی باہر نکلیا، بولیا، لوکاں اسی آخیا اسی جیل پہ چھوڑسن، بند ہوئی جاسی۔ اچھا، پھر اس دی بعد جسلے 3570 ترٹا، اس لے بھی ہر بندے نی گل تے رکھنا رہیا۔ اگر کوئی راتی 12 بجے ضرورت پئی، رشید قریشی فون کرنا رہیا۔ فارمر ایم ایل سی جیہڑے، ایم ایل سی رحیم داد صاحب ہیں، وہ مینڈر ہی رہے۔ اپنے لوکاں نی جتنی ہوئی سکنی، مطلب ایک آدمی کلو وزن چائی سکنا تے 20 کلو تے نہیں اسی جوان ہونا، لیکن اس طرح نے لوک ہیں نا، تس تکی نے آئے لیڈر جیہڑے نے، کد کد چلنی رہسی، چلسی پھر کد کد۔ تے باجی ماری جاسی کور۔ لیکن فائنل کیا کرنے نالا؟ جے تس کم کروانے ہو، سو دوا سٹے کرائی چھوڑنا، دوا کراسی، یہ آئس توڑی رہیا۔ پی ڈی پی والے کم کرایا، این سی والا سٹے کرائی دیندا، این سی والے کرایا، پی ڈی پی نے سٹے کرائی دیندا۔ یہ تے مینڈر وچ یہ غنڈہ گردی تے ساریاں چیزاں تے چلنیاں، اس وچ پیسی جانی ہے غریب عوام۔ ٹھیک ہے، اج بھی پانیاں نی پریشانی جیہڑی ہے، میں خود مینڈر نا آں، ماڑے گھر بھی پانیاں نی پریشانی ہے۔ میں پھر اپنی آواز چکنا ہے، میں پھر کسے کی فون کرساں، کسے کی زبردستی کرساں، کسے کی اپیل بھی کرساں، لیکن کوئی غریب جس نی کوئی نہیں سننا، وہ کیا کرنا اسی؟ دیکھو جی، جیڑی تساں آخیا نا کہ پانیاں نی پریشانی اج بھی مینڈر وچ ہے، میں تساں پہلے آخیا کہ مینڈر وچ او پریشانی ہے پانیاں نی کہ جھوٹیاں نکے لوک راتی اچھنے ناڑی اتھوں گڈیاں چ بھرنے پانی، تے 15 15، 10 10 گیلیاں، تے گڈیاں چ بھری تے جناب کیا کرنے کہ جانے پھر تے گھر جے اپنے بال بچے پلانے۔ تے تس دسو منہ کتنا ک دھونے سن، نہانے کتنے ک سن؟ او بیچارے اتھوں گڈیاں چ بندے بھرنے تے پھر آئندہ اڑی پورے سویرے اپنا آپ جیڑا ہے اسی واش کری، پھر اس کے بعد کپڑے بھی ادھر نہیں دھونے۔ تے چنڈیال چٹی بٹی اس واری بھی میں تکیا، اساں بڑی کوشش کیتی، دوڑے بھی آں، لڑائیاں بھی کیتیاں، ڈی سی صاحب نال بھی گھلے آں، تے لوائے سن لوکاں نے پانی، لیکن اس واری میں پھر تکیا چٹی بٹی، کوئی 2 کلومیٹر دوروں ماڑیاں نکیاں نکیاں بچیاں، بھیناں گڈوے چ آئے نے، اچھنیاں سن۔ میں پچھیا کیا؟ آخر لگیاں سر تساں لیڈراں نی چوتھے نی شرط بنانی ہے، تے تساں نا مطلب مرنا پرنا کرنی ہے۔ تے کیاں کہ بولنا رہنا ہے، میں بھی تاں انہاں نے آخنا میں بھی لیڈر ہاں۔ تے میں آخیا ماڑی بھینے، میں بہت جتنا مارسی ہونا میں اتنا، تے میں اج بھی جیڑی ڈسٹرکٹ پونچھ نی ایڈمنسٹریشن ہے۔ سر، سر، بالکل جیڑی تساں گل آخی کہ ایک عورتاں، ایک بچیاں جیڑیاں اتنا تنگ ہوئی دا ہے، آخنیاں لیڈراں نی چوتھے نی شرط کراساں، تے باقی دی بھی آخنی ہوسن یا کس طریقے نال تک سر، لیڈراں ٹارگٹ کرنا، کیاں کہ لیڈراں وچ کوئی میں کلا دا نہ اچھنا۔ لیڈر ہی ہن بڑے، اس انہاں نے اگے ایویں جس طرح کوئی او شاہ اگے غلام ہونے، لیڈر ہی ہن۔ تے شرطاں پرتاں دا او می تاں نہیں سن کہ گیا نہیں میں ساں اتھے، تے جانا ہی نہیں ادھر، تے میں آ گیا کوئی کیاں۔ ماڑی گل سنو نا جی۔ شرطاں بھی نہ تے گھنی چھوڑنے ہوسن نا فاتحہ وچ۔ می کسا پوچھیا سا کہ سکولاں وچ ماسٹر کتنے ایک سکول جانے سرکاری سکولاں چ؟ میں آخیا او پائی کیاں جان سکول؟ 3 مہینے ہوئی جانا گیریاں نے پیٹا چ درد، پڑھنے آلے نے۔ 3 مہینے ماسٹراں نے پیٹا چ درد، 3 مہینے سکولاں نے پیٹا چ درد۔ تے بچنے 3 مہینے، اس مہینہ کھنڈ جانے، تے باقی جیڑا ٹائم ہے او کرنے گھر۔ اج کل ایک نواں چیز چلی ہے، او مڈ ڈے میل جا۔ سکولاں چ پڑھائیاں جیڑیاں ہونیاں نہیں، میں تے گھر کرنے بیچارے ریسٹ۔ انہاں دناں چ کوئی چیکنگ شیکنگ ہوئی تے پھر کوئی ماسٹر شاسٹر لگے سکولاں چ جان۔ اج بھی میں تساں یہ گل آخنا ہے کہ ڈسٹرکٹ پونچھ نی جیڑی یہ نویں پبلک بنی سی، جس سی ڈی ڈی سی، وی ڈی سی پر لوکاں کی بڑا یقین سا۔ خدا نی قسم، جیڑیاں پچھلیاں پرانیاں 70 سال چ کیتا سا، انہاں 10 سالاں چ پورا کری چھوڑیا۔ پچھلے 70 سالاں چ جتنے کوئی دگ پھگ مارے نے سن، یہ 10 سالاں چ پورے کریے۔ انہاں تکیا ماواں، پھوپھی، چاچا، ماسی، تایا لوایا اتھا، چل بھائی اللہ نے والے پمپ ہوئی گیا ختم جی، اے نویں گرانٹ اچھنی جی۔ پھر دوا نمبر کیا آئی آ؟ او جی پیسے، او جی پیسے اصل وچ پچھوں ہی نہیں آئے جی۔ اساں نا، میں تساں ایک چیز ایمان دساں کہ مینڈر جیڑی تساں آئی کہ سٹے کرانے نی، پونچھ پردیپ کم کھڑا ہے، تے اعجاز جان خوش، جہانگیر میر صاحب کم کھڑن، تے چوہدری صاحب خوش، بشیر ناز صاحب نا بیٹا خوش، یشپال شرما صاحب انہیں اللہ سورگ واسی کرے، او کوئی کم کران، تے جناب دوئے سارے لیڈر خوش۔ تے جے کدے مثال نے طور پر مینڈر اساں نا کوئی غلطی نال کوئی جموں تھی نہیں آ پمپ دو، تے تریے دن اسی فون آئی آ، اوئے گڈیاں کڈ دیں کہ میں تیری مشیناں بند کراں۔ تے جناب سڑکاں نکلن نہیں دینے۔ تساں پچھلے دن نہیں سنیا، او ماڑا ایک مسکین جڑا مر گیا، اللہ اسی جنت نصیب کرے، جس نے واسطے پورے ہندوستان نا آرمی چیف اتھا گیا سلیوٹ کرنے واسطے، اس نی سڑک نکل رہی، جنگلات والے آئے، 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 آئے۔ اس ویلے تسیں اللہ اپنی بائے، او اس نے بیچارے غریباں روڈ نکلن دیو۔ تے ایس ڈی ایم مینڈر آیا ہے، جڑا ایک فقیر آدمی، اسے کول پانی نا گلاس نہیں پینا، اس پر آیا ہے۔ او بھائی ایس ڈی ایم نے نعرے آیا ہے، مارنے کول اپنے پر مارو سرو۔ جے مینڈر، او اے ظالماں والا کم کرنے، لوکاں انجاں نے مروانے اس پولیس سی۔ پولیس ساڑی چنگی ہے۔ او آخنی بھائی کیاں ماراں، غریب لوک نے ساڑے۔ ایس ڈی ایم صاحب آخنے بھائی اے روڈاں جیڑیاں اتھا ضروری نہیں چاہیدیاں۔ مکان تس پہلے نال ہوئی بنوانے ہو، بعد ہی رڑانے ہو۔ پھر آئے آئے تے آئے آئے۔ میں پہلے بھی آیا سا، اج بھی آنا آ۔ اورنگزیب نی روڈ جیڑا روکسی، اس نے سخت خلاف رہساں۔ تے ڈیولپمنٹ نے سارے کم جیڑے نے، اس دی بعد ٹھیک ٹھاک طریقے نال ہوسن، گھبرانے نی کوئی ضرورت نہیں۔ تے بی جی ٹو مینڈر روڈ، اج پھر یہ گل آخی جڑیاں کہ 10 دناں بعد، 10 دناں بعد ایک دھرنا مارنا سی مینڈر چوکا چ۔ اٹھساں اسے دن جس دن بی جی ٹو مینڈر روڈ بنسی۔ یہ وعدہ ہے ساڑے نال یارا، یہ وعدہ ہے ساڑے نال۔ مینڈر نا کوئی لیڈر نہ بہ، یہ بیسی، مری بھی گیا تاں بھی کوئی گل نہیں، اللہ نہ رہسی۔ بہت بہت شکریہ۔ یہ تھے ہمارے ساتھ فرید میر، جو کہ مینڈر سے آتے ہیں، پی ڈی پی سے وابستہ ہیں۔ انہوں نے بڑی اچھی طریقے سے باتیں کی، کیونکہ ہمارے بھی سوال تھے، ریپرزنٹیٹیو ہیں، نمائندگی کرتے ہیں، ہمیشہ بات رکھتے ہیں، تو ان سے جاننا بہت ہی ضروری تھا۔ حال ہی میں ہم نے بہت ساری ایسی چیزیں دیکھی جو نئے نئے لیڈر جنم لے رہے ہیں ہمارے رجوری پونچھ میں۔ بہت اچھی بات ہے، ہمارا نوجوان طبقہ سامنے آ رہا ہے، لیکن نوجوان طبقے کے اندر جو ہے وہ صبر بھی ہونا چاہیے، اس کے اندر گٹس ہونے چاہیے کہ لوگ آپ کے اپوز کریں گے، لوگ آپ کو اپوز کریں گے، لوگ آپ کی بات ضرور کریں گے۔ آپ لوگوں کو اس چیز کی سمجھنا پڑے گا، جو آپ بولیں گے وہی نہیں ہوگا۔ اسی لیے آج ہم نے کوشش کی فرید میر صاحب سے جاننے کی کہ کیا یہ چیزیں صحیح ہو رہی ہیں، لوگوں کے اوپر ایف آئی آر ہیں، لوگوں کی آواز نہیں نکلنے دی جا رہی، لوگوں کے اوپر کوئی بھی اپنی بات ہی نہیں رکھ سکتا۔ اس طرح کی چیزیں جو ہے وہ سامنے آ رہی ہیں، ایسا ماحول بنایا جا رہا ہے۔ فی الحال آپ بھی اپنی رائے کمنٹ کے ذریعے ضرور دیں۔